چونا منی تعلق سر سنگار ازمی مجلس ءَ ایز اے آرگنائزر ما مرچی ادا نشتگاں۔ ما ازمی مردم، ازمکار حساب ءَ ما نشتگاں و آیاں ریپریزنٹ کنگا آں۔ منشیات چاگرد ءِ ہر تک و ہر مردم ءِ جیڑہ ایں۔ آ ہرچ وڑیں مردماں اثر انداز کنگا ایں۔ من چونکہ مطلب اے ہسٹری ءَ نہ رواں کہ باز اے ہسٹری سرا سنگتاں یا کہ کماشاں وشیں وڑی ءَ گپ وتی گیشینتگاں، بلے من تجویزانی نیمگ ءَ کایاں۔ تجویزانی نیمگ ءَ چہ پیسرا من یک چیزے گوشاں کہ اولی تجویز کہ ادا ما مطلب آئی ءَ ایز اے قرارداد منظور بکنیں، آ ایشی کہ مارا دود بدل کنگی آں۔ کم سے کم ما اے دود ءَ بدل بکنیں کہ ما کجام ہم تنظیم گوما یا کہ کجام ہم گل گوما تعلق داریں، آئی ءِ توکا، آئی ءِ پلیٹ فارم سرا ما کس منشیات ءَ دست مجنیں۔ بلے ادا سنگتے گوشگا کہ ادا سجیں نشتگاں یا کہ واجہ گوشگا کہ ادا گیشتریں نیم نشتہ ہمایاں کہ آ منشیات ءِ آماچ نہ آں یا کہ مطلب اے سلکاری ءِ یا اے سلگت ءِ بار نہ آں۔ بلے من پہلی لوٹاں کہ مئے توکا ادا نندوکیں تقریباً منی ہیالا 50 درصد کہ استیں مردم ماوا، سگریٹ، گٹکا یا اے وڑیں چیزانی آماچاں۔ آیا اشاں ما انچو مضر یا کہ انچو ہراب نہ لیکیں یا کہ اے مطلب منشیات ءِ کیٹیگری توکا نیایاں؟ پدا دگہ یک گپے ما گندیں کہ ما ہر وہدے گندیں کہ اگاں انی بھی تو کینسر وارڈ توکا برو، کراچی ءِ اسپتالانی، مختلف اسپتالانی، ما کالی سیول ءَ نہ گوشاں، جناح ءَ نہ گوشاں، کسی ءَ نہ گوشاں، آودا تو برو، آودا کہ استیں 80 درصد یا کہ 60 درصد و ہرچ وڑا آ کہ استیں ہمے ماوا و گٹکا ءِ متاثرین اتکگاں کہ آیاں کہ استیں کینسر ایں۔ بلے ایشی ءَ کہ استیں ما اکتگیں اہمیت نہ دیں و ایشی ءَ ما منشیات ءِ کیٹیگری وڑا سرپدی نہ بیں۔ تو ما ادا یک ہمے ریکویسٹ ءَ کنگا اتاں کہ ما وتی کلچر ءَ بدل بکنیں، دود ءَ بدل بکنیں، ما ایشی ءَ منشیات ءَ بلیکیں۔ ما وہدے کہ وتی پلیٹ فارمانی سرا نندیں، ما کہ وہدے کہ مطلب وتی کجام ہم گل، بزاں من یک کسانکیں ازمی گلے گون ایں، بلے من آئی سرا چونکہ خود مختار آں، گڑا ما اودا یک انچیں یک چیئے آورتا، پالیسی اے کہ ما وہدے کہ اے ادا ہمے جاگہ کہ مرچی ما نشتگیں، ادا ما تھیٹر بھی کنیں، تو ادا ما وہدے کہ کائیں، گڑا ما ادا ہما کہ تھیٹر کنگیں، آ بلی ماوا ایڈکٹڈ اے، آ بلی سگریٹ ایڈکٹڈ اے، آ اے جاگہ ءِ سرا ہچ چیز ءَ دست جت نہ کن۔ ہمے پیما مئے کرا یک کلچرے آ کہ میوزیکل کلچر شما گندے، مئے کرا بلوچ گوشاں، دانکہ ما بیئر ءِ گٹے نہ وراں، منی توار در نہ۔ میوزیکل کلچر ہمے پیما بنتا، زیمر ہمے وڑا ایں۔ بلے مئے کرا کلچر اشی کہ مئے زیمر گروپ بھی ادا کائیں، کلبیں اشی کشا نشتا، کلبیں مئے۔ ادا مئے زیمر گروپ ءِ ہما کہ سنگتاں، آیانی بھی پالیسی ہمشیں کہ آیانی کرا ہما کہ نشہ ءِ مردمے، نشہ ءِ آماچیں اگاں مردمے اتکا، آ دیوان ءَ نندارینگی نہ ایں۔ اے کلچر پروموٹ کنگی ایں، دود پروشگی آں۔ اگاں تانکہ ما شما وتی ہما انچکیں انچکیں سرکلانی توکا اے وڑیں دوداں رواج نہ دیں یا کہ یک حسابی ءَ دیمروی نہ دیں، منی ہیال ءَ ما بلائیں بلائیں گپ جنیں و وقت گوازینیں، بلے آئی ءِ کہ استیں حاصل ہما بیت کہ سر کن و پر کن و اپ کن و ہچ۔ تو ما اے چیزا چی کناں؟ و دومی یک کلچرے شما دیتا کہ مئے کرا رول ماڈل ءِ گپ بیگ ءَ، ہر کس یک دومی ءِ رول ماڈل بی۔ باز برا ما کہ استیں سیاسی پلیٹ فارم سرا یکے رول ماڈل کنیں، باز برا مطلب ایجوکیشنل پلیٹ فارم سرا ما رول ماڈل جوڑ کنیں، باز برا اسپورٹ پلیٹ فارم سرا ما رول ماڈل جوڑ کنیں۔ بلے ما بدبہتی مئے اشیں کہ ما وتی ہرچ پلیٹ فارم سرا ہما ہما رول ماڈل کتگاں، ما اردی ءَ چہ گندگیں کہ آ درو ماوا ورگاں۔ ما اردی ءَ چہ گندگیں کہ آ درو کجام ہم کجام وڑی ءَ یک نہ یک نشائے کنگاں۔ تو گوشگ ءِ مقصد اشیں کہ ایشی ءَ ہراب بلیکے، ایشی ءَ ہراب بگوشے۔ ٹیچر کلاس ءَ کہتے کم سے کم ہمیں کلاس ءِ وہد ءَ کہ استیں انچو دیراں آ اے چیز ءِ پابند بہ بی کہ وتی دوئیں سئیں گھنٹہ یاں کہ اسٹوڈنٹانی دیما ماوا موا۔ اے وتی اسکول توکا مطلب اے کلچر پروموٹ کنگی ایں۔ مارا علاقہ پہ علاقہ کسانکیں کمیٹی جوڑ کنگی آں۔ آ کمیٹی کہ استیں سجیں سال ءَ چوشیں کانفرنس ءِ جوش ءَ چہ رند نہ، یا کہ کدی یک سیمینارے بیت، سیمینار ءِ جوش ءَ چہ رند نہ، آ کہ استیں سجیں سال ءَ ہمے چیزانی سرا چیک اینڈ بیلنس بکاں، مانیٹرنگ بکاں کہ مئے اسکول توکا ٹیچر ماوا ورگیں نہ ورگیں۔ مئے کہ استیں علاقہ ءِ توکا کجام کجام سلیں چیز بہا بیگاں۔ ما پہلی لوٹاں کہ ما باز دراج کو، بلے اے چیزانی واسطہ مطلب کمیٹی جوڑ بہ باں، کمیٹی وتی چیزاں وت گیشیناں، مارا یک دگہ تجویز دیگے بھی ضرورت نہ بی منی ہیالا۔ منتوار۔ Thank you. من اے گوشگ لوٹاں کہ ہر ہما سنگت کہ پہ وتی راج ءِ واسطہ کجام بھی پڑ ءِ تہا، سیاست ءِ پڑ ءِ تہا، سماجی پڑ ءِ تہا، میڈیا ءِ پڑ ءِ تہا، ہرچ میدانی ءَ کہ آ کہ استیں وتی راج ءَ گوں ہمگرنچ ایں، آ منی واسطہ قابل احترام ایں او قابل قدر ایں او من آیانی جہد ءَ را سلام پیش کناں۔ مرچیگیں اے کانفرنس کہ شما لوٹائینتا، اے کانفرنس منشیات ءِ حوالہ ءَ چہ بیگیں، تو لہذا من بھی منشیات ءِ حوالہ ءَ چہ کمیں گپ جنگ لوٹاں۔ اے گپ ءِ تہا ہچ وڑیں شک نے کہ مرچی منشیات کہ استیں نہ صرف بلوچ چاگرد بلکیں تھرڈ ورلڈ کنٹریز ءِ ہر ہما علاقہانی تہا مزنیں پیمانہ ءَ پھیلتا کہ اودا غربت استیں، اودا کہ استیں جہالت استیں، اودا ناوانندگی استیں۔ تو ایشی ءِ سد باب ءِ واسطہ روگا چہ پہلا ما ایشی ءِ پھیلگ ءِ اسبابانی سرا گپ بجنیں کہ ہما کجام وجہ آں، اسپیشلی ما کہ کراچی ءَ نندوکیں ادے بلوچ ایں یا کراچی ءَ کہ استیں نندوکیں ادے کہ دگہ مئے سندھی برات آں اور مئے ہرچے کہ من گوں کہ تھرڈ ورلڈ کنٹریزانی پسماندگیں ہرچ قومے کہ استاں، ہرچ راجے کہ استاں، آیانی تہا ایشی پھیلگ ءِ سبب چی آں؟ پہلا ما سببانی سرا گپ جنیں، سببانی سرا اگاں ما سبباں درگیجیں گڑا ما آئی علاج ءَ درگیج کت کنیں۔ درستاں چہ پہلا مستریں سبب من سرپد باں کہ آ بے روزگاری ایں۔ بے روزگاری فرسٹریشن ءِ پہلا سبب ایں۔ بلے اے بے روزگاری حوالہ ءَ چہ من اے گوشگ لوٹاں کہ کراچی وڑیں شہر ءِ تہا کہ ما نشتگیں، اے شہر ءِ تہا مئے بے روزگاری ءِ ذمہ دار مئے ایم پی اے نہ ایں، مئے ایم این اے نہ ایں، مئے لیڈر نہ ایں، ایشی ءِ ذمہ دار ما وت ایں، مئے وتی جند ایں، مئے وتی فیملی ءِ سروگان آں، مئے وتی کہ استیں میتگ ءِ سروگان آں، ما وت ایں۔ ما ہما شہر ءِ توکا واجہ نشتگیں کہ اے شہر ءِ تہا بوچا چہ بگر بوچ، دار، آپ، ہاک، سنگ، ہر وڑیں چیز بہا بیتیں۔ اور اے وڑیں شہر تکا اگاں ما نشتگیں و ما بے روزگار ایں تو ما وت قصوروار ایں۔ ما بگندیں 1980 ءِ دمگا چہ رند کہ سالا چہ رند کہ ادا اے کراچی تہا ہرچ قومے کہ پاکستان ءِ یا پاکستان ءَ چہ درا چہ دگہ ملکاں چہ اتکگاں، آیاں چکدک معاشی ترقی کتا، مرچی ما بچاریں آیاں۔ ما ادا صدیق گوٹا نشتگیں، یقین کن منا وتی جند ءَ منا یاد ایں کہ ما ادا چہ وتی ماتا گوں شرافی ءَ پیدل شتگاں اور بچا ہچ وڑیں آبادی نہ بیتاں۔ اور مرچی اے صدیق گوٹ کہ استیں اے آبادیانی تہا گار ایں۔ اور اے صدیق گوٹ ءِ تہا کہ استیں ہما کہ استیں بازیں مردم انگا تک بھی ہمے حالت آئیں کہ آیانی شپ کئے شام نئے والا پوزیشن۔ تو من سرپد باں کہ اے کراچی وڑیں شہر ءِ تہا کہ 1980 ءَ چہ رند شما بچارے کہ ہما راج کہ پاکستان ءِ دیریں ہنداں چہ اتکگاں و ادا معاشی طور پر ہمینچو ترقی کتگے کہ مرچی ادے سیاست ءِ سرا بھی آیانی قبضہ ایں۔ و یاد بکنے کہ ہما قوم ہمیشہ سیاست ءَ کہ استیں سماج ءَ را لیڈ کن کہ آ اکانومیکلی مضبوط بی، معاشی طور پر مضبوط بی، اور معاشی طور پر مضبوطی واسطہ درستاں چہ پیش کہ استیں اولی سیڑھی تعلیم ءِ گیں، اور تعلیم اور ٹیکنالوجی تہا ترقی ءِ گیں۔ بلے افسوس کہ مئے راج تہا اے وڑیں ہچ وڑیں دیمروی نہ بیتہ۔ اور ما ایشی ءِ کہ استیں ذمہ وار یکے تو ہما 80 ءِ وقت ءَ اتکگیں ہما فکر ءَ را بھی گوشاں، سوچ ءَ را بھی گوشاں۔ آ فکر خراب نہ بیتہ، آ سوچ خراب نہ بیتہ، آ کہ استیں جذبگ خراب نہ بیتہ۔ آ جذبگ واقعی یک بہترین جذبہ ئے بیتہ، بہترین سوچے بیتہ، لیکن آئی وہد ختم بیتہ۔ لیکن افسوس کہ مرچی بھی ما انگا ہما سوچا گوں ہمودا اوشتاتگیں اور مئے نوجوانانی کہ استیں دیمروی نہ بیتہ ہچ وڑا۔ بابا اوشو گوشی کہ قوم راج ہما دیما رو کہ آ وتی حالا چاری۔ قوم ہما قوم کہ حال تہا زندگ بی، حال تہا وتی ایجوکیشن سرا توجہ داں، حال سرا کہ استیں وتی معاش سرا توجہ داں، حال ءِ سرا، وتی ٹیکنالوجیکل علم ءِ سرا توجہ داں، آ قوم دیما رو۔ ماضی اور مستقبل، اے دوئیں خیالات آں۔ ماضی خیالات ءِ، مستقبل واب ءِ۔ او ماضی اور مستقبل کہ استے صرف ہما وہدی اڈ کنگ بی جب تو وتی حال ءَ را جوڑ کنے، وتی حال ءَ را مضبوط کنے۔ تو من سرپد باں کہ منشیات ءِ پہلگ ءِ یک مستریں سبب ءِ بے روزگاری اور بے روزگاری ءِ وجہ مئے وتی نزوری، مئے وتی کمزوری آں۔ مرچی بھی مئے کرا ادا کراچی وڑیں شہر توکا، ملٹی نیشنل سٹی توکا کہ استیں کاروبار ءِ، روزگار ءِ کئی مواقع استاں۔ اور کہ استیں ادا شما، ما وت پرسنلی بھی کئی انچیں مردماں زاناں کہ ادا سفر بیتا اتکگاں اور مرچی اے شہر ءِ تہا کہ استیں اے شہر ءِ سیاست ءِ بھی مالک بنتگاں، سینیٹر بھی ہمدا چہ بنتگاں، قومی اسمبلی ممبر بھی بنتگاں، اتکگاں کہ استیں ہشکیں دستاں گوں۔ تو لہذا من سرپد باں کہ مئے بے روزگاری ءِ سبب مئے وتی نزوری ءِ۔ دومی سبب کہ ادا جو منشیات ءِ پہلگ ءِ بنتا، آ مستریں سبب اشیں کہ ادا سیاسی سماجی کہ استیں سرگرمی ہما کہ 80 ءِ 90 ءِ دہائی ءَ کہ ادا پولیٹیکل پارٹیز بیتگاں، آیاں کہ استیں ہر وقت ءَ را نوجواناں متحرک کتا، آیاں کہ استیں ادا وڑ وڑیں ہر ماہ ءِ سرا پروگرام بیتگاں۔ لیکن پدا کہ سیاست، سیاسی ادا کہ استیں سرکاری پارٹیانی دستا شتا، تو آیانی کار صرف ادا برسیانی ملائینگ، ادا سالگرہانی ملائینگ تک محدود بیتا اور ادے نوجوان صرف ہما کہ استیں سالگرہ و برسیانی ایندھن بنتگاں و ادا ہچ وڑیں سوشل ایکٹیویٹیز محدود بیتگاں۔ تو اے سوشل ایکٹیویٹیزانی محدودی وجہ ءَ چہ یکے تو مئے یکدگراں گوں رابطہ کم بیتگاں و ما یکدگراں گوں نزدیکی کم بیتا۔ و اے اکرم کہ ادا نندوکیں، اے ما ہما دورا دیتا بیتا جب بی ایس او بیتا، آئی ءَ چہ رند ما یعنی دو سے سال نوکی سوشل میڈیا وجہ چہ گندگانی۔ انچیں کئی سنگت بیتا کہ آیاں گوں مئے رابطہ ختم بیتا، تعلق ختم بیتا، جو ما آیاں گوں 80 ءِ و 90 ءِ دمگا آیانی سنگت بیتگیں، ما ہور بیتگیں۔ او من سرپد باں کہ اے گیپ ءِ وجہ چہ بھی مئے علاقہ ءِ تہا منشیات پھیلتا۔ اے دو بلائیں سبب آں کہ منشیات ءِ پھیلگ ءِ من سرپد باں، اے وجہ آں۔ نی رہیں ایشی سد باب ءِ نیما کہ ایشانی خاتمہ کہ استیں ما چتو بکنیں۔ پورے دنیا ءِ تہا کہ منشیات ءِ حوالہ ءَ چہ شما درو سرپد ئے کہ پورے دنیا ءِ تہا ہما ملک کہ مرچی اودا قانون ءِ رٹ استیں، ہما ملک کہ مہذب ملک گوشگ باں، اودا بھی منشیات دارگ یک ناممکنیں کارے۔ امریکہ وڑیں ملک کہ استیں منشیات فروشانی دیما بے بس آں۔ ایران مئے کشائیں کہ اودا خالی تو کہ استیں یک پائے بھی کوئی بھی قسم منشیات اگر بہا کنے تو ترا فوراً پھانسی سزا دنت، پاہو سزا دنت۔ لیکن آ بھی منشیات دارگا ناکام ایں۔ و پاکستان ءِ حالت مارا شمارا درستاں خبریں، ادارہانی ایکٹیویٹیز، ادارہ چچو وڑا، چے وڑا کہ استیں ایکٹیو آں، ما شما درست سرپد ایں۔ ادا ادارہ چہ توقع دارگ من سرپد باں کہ مزنیں احمقی ئے، مزنیں ردی ئے۔ ادے ادارہ چہ ہچ وڑیں کہ استیں توقع مدارے۔ ہاں، وقتاً فوقتاً اگر ریلی کنے یا وقتاً فوقتاً کہ استیں مذاکرہ بیاں، وقتاً فوقتاً اگر کہ استیں ادارہ گوں ربط بھی، رابطہ بھی، تعلق بھی، اے بیگ لوٹاں۔ لیکن آیاں چہ اے امید دارے کہ آ منشیات ءَ بداراں، من سرپد باں کہ استیں تقریباً کہ استیں ناممکن۔ آئی واسطہ مارا شمارا وت کہ استیں قدم چست کنگی ایں، گامگیج چست کنگی ایں۔ انچو براتا گو کہ درستاں چہ پیسر من سرپد باں کہ ما سگریٹ، شراب، ماوا، گٹکا، اشاں بھی منشیات ڈکلیئر بکنیں۔ مرچیگا چہ اے دیوان ءِ تہا، اے دیوان ءِ قرارداد توکا شامل بہ بی کہ اے بھی منشیات آں۔ جب تک کہ ما اشانا منشیات ڈکلیئر نہ کنیں، ما وتی نوجواناں اے سرپدی نہ دیں کہ اے منشیات آں، تو ما سرپد بیں کہ ما منشیات ءِ وڑا، ہچ وڑا منشیات ءِ دارگ ءَ وتی جو ہما کہ اویئرنس ایں، آ اویئرنس ءَ دیما ہچ وڑا برت نہ کنیں۔ ما مرچی اے دیوان ءِ تہا اے عہد بکنیں و خاص طور پر اے دیوان ءِ تہا بار زیروکیں درستیں سنگت عہد بکناں کہ آ اے چیزانا وت بھی ترک کناں اور وتی کش کرے چاگرد ءِ درستیں مردمانا ترک کنگ ءِ حوالہ ءَ چہ باقاعدہ مہم ہلائیناں۔ چیا کہ لیڈر ہمیشہ رول ماڈل ایں۔ لیڈر رول ماڈل ایں، لیڈر آئی مردم فالو کناں۔ بچار مغربی ملکانی تہا کہ استیں، یک جنکے بچکے تعلق ایر کنگ کوئی جرمے نہیں، لیکن جب بل کلنٹن ءَ مونیکا لیونسکی ءَ گوں تعلق ایر کو تو ایک بلائیں جرمے بنت۔ پورے دنیا ءِ توکا کہ استیں دنیا ءَ آئی مذمت کو۔ و شما کہ ادا نندوک ہرچی ہستے کہ سروگان ءِ منشیات ءِ خلاف مہم ءِ درستاں چہ پیشر شما مرچی ادا عہد بکنے کہ شما اے سلیں چیزانا بھی منشیات لیکے اور منشیات لیکگا چہ رند اشانی ترک کنگے وعدہ کنے پاد کائے۔ اور دومی کہ ہستیں وتی ہر، کہ ہستیں ہر دیوان تہا، ہر مجلس تہا، ہر جائے کہ شمے نند و پادا ہستیں، ہر جائے شمے واسطہ ہستیں، ہر جائے شمے تعلق ہستیں، شما اشانی خلاف باقاعدہ مہم چلائینتا۔ تو اے راستہ، اے ہی راہیں منشیات دارگے، باقی ادارہ ان خلاف شما ہر چوڑیں قرارداد پاس کنے، سر کنو، پر کنو، حب کنو، ہچ۔ ٹھیک ہے نا؟ تو بہرحال کہ ہستیں باز شریں گامگیجے، شریں پروگرامے شما ایر کتا اور 26 جون کہ آئیگیں آئی ءَ کہ منشیات عالمی روچ دارگ بی، آئی حوالہ ءَ چہ شما ہر میتگ، ہر علاقہ ءَ انچیں اویئرنس پروگرام ایر بکنے۔ اور سنگتا کہ ریہیبلیشن سینٹر ءِ حوالہ ءَ چہ گو، تو ما ملیر ءَ یک ریہیبلیشن سینٹر قائم کتا، طارق جان آئی ایشی سرپرستی آن لائن گیں اور اودا ہرچ مریضے کہ ہستیں، ناداریں، لاچاریں، ایشی کرا کایاں، اے منی گوما رابطہ کاں، ما آیانی پیمنٹ بھی کتا اور اگر شمے کرا بھی لیاری علاقہ یا ملیر علاقہ یا دگہ ہرچ علاقہ یا کوئی بھی کہ ہستیں، چوشیں اگر مریضے بھی اور شما علاج کنائینگ لوٹتی، اگر آئی کرا، آئی مالی کمک لوٹی تو ما آئی مالی کمک کنگا تیار ہاں۔ اور طارق جان کہ ہستیں نشتہ آ اسپتالا اور آ طارق جان کہ ہستیں آئی مکمل ٹریٹمنٹ کاں اور آئی کہ ہستیں ہر وڑیں کمک کنگا من نشتگاں۔ ہر جاگہ کہ ملیر ہر دمگا بھی اے منی کہ ہستیں شمے گما وعدہ ہیں۔ او اے پرچی ءَ چے لکھتا؟ اچھا، اچھا۔ گڑا بس تھی واجہ۔ مختصر کہ شمارا منی ہبر دوست نہ بیگاں، گڑا بس تھی منت وارا شمے۔ 26 تاریخ حوالہ چہ من گو کہ ہر جاگہ پروگرام ایر بکنے، کسانے کسانے جو، ہمیں حوالہ چہ کہ شما نوجواناں کہ ہستیں آگاہی مہم حوالہ چہ اور وقتاً فوقتاً دیمترا آگاہی مہم حوالہ چہ شما پروگرام ہر وڑا ایر کنگی ہیں۔ باقی ریاستی ادارہ چہ امید دارگ من سرپد باں کہ ہستیں ہچ وڑیں فائدہ نیستیں۔ شما صرف آگاہی مہم بہ لائنے، منت واراں شما۔ مئے میتگا ہم انچو مئے میتگ ءِ باز تعریف بیتگ کہ صدیق میتگا نہ منشیات ہستیں، نہ ہستیں دگہ گینگ واریں مردم ہستیں۔ تو مئے میتگا ہم اڑشکو گینگ واراں۔ بلے ما ہستیں مذمت نکو، ما اکبر ولی ہستیں سربراہی ءَ جو مرچیگیں دیوان ءِ پاگواجہ ءَ گڑا آئیں گوں مذمت کو۔ اکبر ولی ءَ ہم تھریٹ ملے کہ ما ترا جنیں، ترا کشیں، تئی کاروبار ءَ تباہ کنیں، بلے آئی ءَ اے درو چیز بالائے تاک کتاں، آئیں گوں مذمت کو۔ آئیں گوں جنگ کو، آئی ءِ فیملی مردم اسے ایکسپائر بیتاں، زخمی بیتاں، تو اسے اے میتگا چہ منشیات ما ختم کو۔ ما لوٹاں ادا نندگ ریاستی ادارہ چہ اسے مدد لوٹگ، اے منی نظر ءَ اے اسے بیوقوفی ہے، ناسرپدی ہے، چیا وت پرووائیڈ کناں، آ وت دیاں، آئینی وتی اسے، آئینی پیسہ استاں، بلے ما سلام پیش کناں کہ ادا اسے لیڈر، ادا اسے اکبر ولی پہ لیڈر پہ بی بی جو موت کرا مترسی، جو وتی کاروبار اسے تباہ کنگا مترسی، ادا ملیر لیڈرشپاں یقیناً آئینی ذاتی مفادات استاں کہ اسے من اگر دستا مان بکناں، منی لوگا نقصان دیاں، منی کاروبارا تباہ کناں، بلے مئے میتگے جو اکبر صاحبا لیڈرشپی زوش اسے ادا چہ منشیات ختم کنگا، بلے آئی ءَ اے درو چیز اسے بالائے تاک ایر کتا۔ من ہمے گوشاں کسانیں دو ونڈا کہ مزاحمت مکنے، مزاحمت بکنے۔ Thank you. ما اوشتگ کہ استیں آئی ءِ مذمت کنگ یا آئی ءِ دارگ یا آئی ءِ خلاف جدوجہد کنگ یک باز گرانیں جدوجہدے۔ ما گندے کہ بچار نارکوٹکس کہ استیں، اے چیزاں ما سرپد ببیں اور اے چیزاں ما سیریس بزیریں کہ معاملات کہ استیں سیاسیاں، چاہے آ روزگار ءِ معاملات بباں، چاہے آ منشیات ءِ معاملات بباں یا لینڈ ءِ معاملات بباں، معاملات درو کایاں سیاست ءِ سرا اوشتنت۔ بچار ہرچ ٹیم ءَ وار کہ بوتا، جنگ کہ بوتا، جنگ ءِ دوران ءَ ما گندیں یا ڈیولپمنٹ ءِ دوران، دو دوران ءَ ہمیشہ منشیات دیما شتا۔ افغان جنگ وہدے کہ بیتا، گڑا مئے خطہ ءِ توکا 1980s ءَ ضیاء ءِ دورا ادا منشیات اتکا انٹر بیتا اور منشیات انچو زگزگ ءِ وڑا اتکا انٹر بیتا۔ تو باز حیران بے، انچو گریجولی تئی علاقہ نی توکا پھیلتا کہ تو وت آئی سرا حیرانگی اظہار کنے۔ دومی ہمشی کہ وہدے کہ ویتنام ءِ کہ جنگ بیتا یا فار ایسٹ ءِ کہ مسئلہ بیتگا، گڑا فار ایسٹ ءَ ما گندے کہ فار ایسٹ ءَ گڑا آیانا ایر کو، اے کتا کہ فل پوپی کلٹیویشن اودا گیشتر بوتا۔ انچو اودا افغانستان ءَ ہم اشاں پوپی کلٹیویشن گیشتر کتا۔ تو اے بزنس ءِ توکا ہمینچکیں بلائیں بلائیں دست ماننتے کہ آیانی سرا گپے کنگ یا آیانی دیما دارگ کہ استیں باز مشکلات ایں۔ بلے اشی کہ ادا ما ایوکا یک کارے کت کنیں کہ منشیات ءَ، منشیات دارگی ایں، منشیات ءِ خلاف جدوجہد کنگی ایں۔ بلے منشیات اگر ما داشت کت نہ کنیں، آئی سپلائی ءَ داشت کت نہ کنیں، آئی ڈیمانڈ ءَ ما داشت کت کنیں۔ ڈیمانڈ ءَ اے وڑا داشت کت کنیں کہ مئے ہما مردم کہ استیں، آ مئے دسترس ءِ توک ءَ آں، آ مئے گون ءَ ہوار آں۔ بچار ملیر اور لیاری ءِ حوالہ یا عام مردمانا اے کنڈیم کنگ کہ مردم واب آں، مردم پاد نہ آں، اے بالکل دروگیں ہبرے۔ نوں منا بوشے کہ 1990s ءِ دوران ءَ ما وت دیتا، اے وتی ما گونڈ بیتگیں، آسو گوٹ، صاحب داد گوٹ، او پرانا شپی گوٹ، سالار گوٹ، اے منشیات ءِ نوک نوکا اڈا بنتگاں۔ اے کہ اڈا کہ بنتگاں، اے مردمانا لٹ زرتا درتکاں، اشانی خلاف اوشتاتگاں۔ بلے ما ہمے گندے کہ بوت کاں برزا چہ یک انچیں پالیسی بوتا کہ مردم ہمینچو مردماں کار بگر یا ہمینچو اسٹرگل ءَ کہ بکاں، آخری ءَ دم بہ بارت، یا کہ دم با آئی ءِ ہما کہ استیں، ہما جدوجہد کہ استیں، آ وڑا دیما شت نہ کاں، آ رندا ہمے چیزاں تسلیم کتے دیما بارتے۔ نوں یک رندے پدا اے جدوجہد کہ استیں، بالکل یک رندے پدا اے جدوجہد کہ استیں مئے دیما روگے۔ ادا اے گپ ءِ زانگ سک باز ضروری ایں کہ اے وہدا سالار گوٹ، سمو گوٹ، صاحب داد گوٹ، داؤد گوٹ، غریب آباد، شیدی خان گوٹ، میمن گوٹ، ڈملوٹی 8 نمبر، او کاٹور، اے پورا منشیا، او ساحلی علاقہ ءِ توکا مئے ریڑی میان اے منشیات ءِ ہما گڑاں کہ اودا مردم نشتہ وت بہا کنگ ءَ آں۔ تو اے مردمانا اودا ہچ وڑے تو چیلنج انچو لگی کہ کت نہ کنے۔ آیا انچو سنگتی ءَ ادا گپ جت کہ آیا انتظامیہ ءَ چیزے خبر نہیں کہ اے پیور انتظامی معاملہ ادا استے۔ اور ملیر ءِ بارے ءَ اے چیز ءَ سک باز سرپد بئیگ ءِ ضرورت ہے کہ ملیر اے وہدا عالمی منشیات ءِ مرکز بنتا۔ اے گپ شری سر ہمارا سرپد بئیگی ہیں۔ مئے ملیر ءِ مردم انچوش مئے سنگتاں اے گپ جت، سہراب گوٹ ءِ اکثر ذکر کنگ بی، خلجی میتگ ءِ اکثر ذکر کنگ بیتے، بلے آیا ملیر ءِ تدو ءِ کور ءِ کرے ذکر کنگ بیتا کہ انچو لگی پورے جیمس بانڈ ءِ فلم ءَ لگے اور آئی سرا فائر بی اور گاڑی کلٹی بی اور مردم کہ اسے مریتے۔ رندا خبر کپتا کہ منشیات ایک بلائیں معاملات آں۔ او اشی اولا دگہ چوشیں بازیں معاملات بیتیاں۔ اور آئی ءَ علاوہ مئے ہمے ملیر ءِ توکا یک میتگی توکا 20 یا 25 کہ استیں افریقن، سوڈانی یا بارے کوئی تنزانیہ مردم اتاں، اے مردم گرگ بیتاں۔ رینجرز ءَ ادا چاپا جت۔ آئی چاپا جنگ ءِ سبب ایش کہ اشاں چہ یک مردمے تت، آئی ءَ شو پاکستان ہوٹل ءَ چہ وتی موبائل ءَ چہ ادا پی سی او ءَ چہ فون کو اور تیوکیں ادارہ حرکت ءِ توکا اتکاں۔ بچار ادا ملیر ءِ توکا گارنٹیڈ بھی ایر کنگ، ملیر ءِ توکا ہمکا انوالومنٹ استیں، نہ ایوکا تی گلیانی توکا پوڑی ءِ صورت ءَ بابگے، بلکہ عالمی منشیات ءِ حوالے ءَ بھی گارنٹیڈ ادا تی گورا استاں۔ نوں ادا ایشی کہ بچار ما چو پیسرا کو ڈیمانڈ اور سپلائی ءِ مسئلہ استاں۔ ڈیمانڈ اور سپلائی ءِ مسئلہ ادا ایش انت۔ جی ہو واجہ، ڈیمانڈ اور سپلائی ادا مستریں مسئلہ ادا ایش انت کہ بچار مئے گورا لہتے رول، بلوچ متحدہ محاذ ءَ انو اے ایکشن زرتا ایک باز شریں جوانیں چیزے۔ ڈملوٹی 8 نمبر ءَ 8 ماہ بیگیں یک بہترین یا ماڈل طریقے سرا یہ ڈملوٹی 8 نمبر ءِ سنگتاں کار کتا، آیاں وتی پورے علاقے توکا منشیات ختم کتا۔ یک گپے۔ دومی مئے گورا ماڈل صورت کہ کہتے ہیں، آ طارق عزیز صورت کہتے ہیں، مئے دیما نشتا، آئی ءَ نہ صرف مظاہرہ کتا بلکہ ریہیبلیٹیشن سینٹر ءَ ما وت آئی گونا گونے کہ آئی چطور خواری، چطور بزگیانی گونا آئی ءَ ریہیبلیٹیشن سینٹر ءَ جوڑ کتا۔ اور طارق عزیز ءَ بیت کہ مردمانی گورا فیس وگری ءِ ضرورت ہے، بلے چوشیں مردم ما شش ہپت مردماں وت زاناں کہ آ مپتا ریہیبلیٹیٹ بیتگاں، آ شتگاں سوسائٹی توکا۔ اور اے ولا آٹھ کہ ہستے ما ادا سراج رحیم ءَ ما باز منتا گریں کہ ایشاں مدام وتی آرٹ ءِ صورتا اے چیز دیم آرتگاں۔ نوں ما ادا ہمے گپا کنیں کہ ہما افیکٹڈ کہ ایریا ءَ، مثلاً سمو گوٹیں دگہ علاقیاں، آودا کسیں سمپوزیم بہ باں، سیمینار بہ باں، کارنر میٹنگز بہ باں، اور ایشی ءَ علاوہ تئی گورا ادا ہاسپٹل ہستیں، اولتانے ہاسپٹل ہستیں، اربن سینٹر، میڈیکل سینٹر ہستیں، تدو کور ءِ کرا ہستیں، میمڑ گوٹا تئی گورا ہاسپٹل ہستیں۔ اے اسپتالانی توکا باقاعدہ وارڈ جوڑ کنگ بہ باں اور ادا کہ ہستیں اے ریہیبلیٹیٹ مردم کنگ بہ بنتے۔ اور اے درگتا مئے وتی جند ءَ عبدالکریم خواجہ گونا سندھ ہیلتھ ءِ کوئی آئی ءَ ہستے گون ءَ، عبدالکریم خواجہ گونا باقاعدہ اے درگتا ما یک یاداشت بھی پیش کتا اور 26 جون ءِ درگتا ما ہمے گپا جنیں کہ انڈیجینس رائٹس الائنس اور آئی ءِ تیوگیں قیادت آ شمئے گونا گون ءَ اور اے معاملہ ءَ دیما برے۔ منت۔ واجہ آں، منی بانکاں، منی گواراں، شمارا ما مبارک باد پیش کنگ لوٹاں کہ یک انچیں ٹاپکے ءِ سرا شما مرچی ادا اے مچی کتا اور ایشی ءَ چہ انچو محسوس بی کہ بلوچ قوم کہ استیں نی اے احساس کنگ ءَ انت کہ مئے گوما چے بیگ ءَ انت۔ واجہ، واجہ، شمارا انچو کہ معلوم ہے، بیا سلیم جان، بیا۔ انچو کہ شمارا معلوم ہے کہ منشیات یک انچیں زہرے کہ قوم ءَ کشی۔ السلام علیکم۔ بس، گولی ءِ گوما قوم ختم نہ بی، بلے منشیات ءِ گوما قوم ءِ کلچر، قوم ءِ ٹریڈیشن، قوم ءِ غیرت درو ختم با۔ منشیات انچیں زہرے۔ اور شما گندے کہ دنیا ءِ تھا اے ہمکا کہ چوشیں بیتگاں، امریکہ ءِ ہما سفید فام کہ اتکاں امریکہ ءِ سرا قبضہ کتے، تو آیانی ہما انڈیجینس پاپولیشن کہ استا، ریڈ انڈینز، آیانا درستاں چہ ساری ءَ شراب وارینگ شروع کتے۔ اور آیاں انچو عادی کتے شراب ءِ کہ آ وتی آزادی ءِ جنگ ءَ شمشت۔ اور آیاں پریفر کو کہ ما برویں کیمپاں، اے سفید فام ءِ کیمپاں قیدی بہ بئیں، مارا شراب دیاں، بس مارا دگہ چے لوٹی؟ مرچی تک اگر شما روئے درائیں امریکہ یا کینیڈا یا، شما بچارے کہ ہما کہ انڈیجینس پاپولیشن ہستیں، آ نشہ ءِ ترا انچو غرق ہیں کہ آئی ءَ خبری نہیں یک ملکے آ یا ما مردمے آ یا انسانے آ۔ ہمے ڈولا آسٹریلیا ءِ ایبورگنیز ہم، ایبورگنیز انڈیجینس پاپولیشن آسٹریلیا۔ اودا کہ سفید فام اتکاں، ایبورگنیزاں انچو نشائی کتے کہ انی آ جنگل ءَ نشتگاں، بس آیانا اے شراب روان دیاں، چرس دیاں اور اے ٹرین کناں۔ مئے ادا بھی، من گوشگ لوٹاں کہ منی تجربہ کہ استے من چارتا کہ مئے ادا کہ استے، خاص کر لیاری ءَ، لیاری ءَ کہ استے درستاں چہ ساری ءَ مسلم لیگ ءَ کہ استیں منشیات فروشاں سپورٹ کنگ شروع کو۔ دادل ءِ شکل ءَ، کالا ناگ ءِ شکل ءَ وتی بالکل باڈی گارڈ کتنت اور وتی سیاسی کار گتنت آیاں چہ۔ حالانکہ آیانی توکا یک خوبی استا، من ایشی ءَ مناں کہ کالا ناگ بہ بی یا رحمان، کئے بہ بی، دادل بہ بی، شیرک بہ بی، آیانی تہا یک خوبی استا کہ آیاں وتی علاقہ ءِ تہا کہ استیں کوشش کو کہ اے عام مہ بی۔ زیادہ اکثر کوشش کتے کہ ڈنا با کنے، ایشی ءَ ڈنا با کنے۔ رندا یک دورے اتک حنیف ءِ، حنیف سیٹھ ءِ۔ حنیف ءَ کہ استیں ایشی ءَ منشیات با کتگا۔ یکدم چینا یونس ءِ برات ءَ اشاں ہور بیتگا، حاجی اسلم ءَ، فلانا ءَ، فلانا ءَ، اے درو یک پورا گینگے ءَ منشیات فروشانی۔ ما کوشش کو کہ جی ایشانا ما، ایشانی جند ءِ تھرو کہ استے ما منشیات ءَ ختم کنیں۔ ما انسداد منشیات ءِ یک ٹرینے جوڑ کو، تنظیم ءِ، آئی ءِ سربراہ ما حنیف ءَ رکھو۔ حالانکہ حنیف وت منشیات فروشے، بلے ای سربراہ ما حنیف ءَ رکھو، حنیف ءَ گو واجہ بچا ترا گپے گوشاں۔ من گو چے؟ گوشی بالکل من ایمانداری ءَ شما واسطہ کار کناں اور منشیات ءَ ختم کناں، بلے منا پولیس ءَ چے تو چون بچائینے؟ من گو چیا؟ گوشی 50,000 روپی ما بغدادی تھانہ ءَ را دے گئے، 50,000 روپی کلاکوٹ تھانہ ءَ را دے گئے، 50,000 روپی چاکیواڑہ تھانہ ءَ را دے گئے، اے 50، 50,000 روپی ہفتہ ہیں۔ باقی ایس پی صاحب ءِ، ڈی ایس پی صاحب ءِ چک ءِ سیر ہیں، آئی واسطہ سور دیگی ہیں، دعوت ءِ پیسہ دیگی ہیں، اور ما ہستیں 10 نمبری، مارا فوراً ہی گراں۔ تو منا پرمائے، من تئی بالکل حکم منی چمانی سرا، بلے منا گراں، بچا من ترا گوشتا، منا بند کر۔ یک ہفتہ ءِ تہا ہمے ڈنڈا فورس ایشی اڈ کتگا، یک ہفتہ ءِ تہا درائیں لیاری ءَ کیسے منشیات ختم بو۔ آئی چہ رند انسداد منشیات ءِ ورکر کہ ہستیں، ہوٹلانی توکا پولیس ءَ جتاں۔ باقاعدہ پولیس ءَ جتاں۔ آئی ءِ تہا مزنیں یک یلغارے بیت، لیاری ءَ مزنیں جلسہ جلوس بیتاں، کنڈمنیشن بیت، اے بیت، حنیف گرگ بیت، جیلا شو، ہمودا چہ منا خطے لکھے، واجہ من ترا چے گوشتگ؟ شما نزانئے، گوشی ایشانی اے ایوب افریدی، دو مردماں، گوشی ایوب افریدی اور رحمت خان افریدی، اے دو مردماں، اے انٹرنیشنل ہیروئن اسمگلر جوڑ بھی کناں اور با بھی کناں۔ ما و خالی جال ءِ کارندہ ایں، ما اشانی واسطہ کار کنیں اور ما اگر اے کارا بند کنیں، اے بھی مارا جناں، اے بھی مارا کشاں۔ ایوب افریدی کہ استے شپ ءَ 12 بجہ جنرل ضیاء الحق ءِ بیڈروم ءَ بھی شت کن، ہمے کا اے اختیار است۔ واجہ، نی ما چے کنیں؟ تو مارا بگو، ہرچی تو گوشے، منشیات ءَ بند کن، بند کنیں۔ من گو کم از کم یار لیاری ءَ با مہ کنیں۔ گڑا ایشاں وتی ٹیا کہ استیں آورت ادا، اے ڈرائیو ان سینما ءِ دیم ءَ پٹے خالی ءَ، ہمدا اشاں وتی یک ٹی I جوڑ کو، ہمے نیمگا زیادہ آئی ات۔ تو منشیات فروشی کہ استیں سخت یک زہرے قوم ءِ واسطہ۔ اور افسوس ہے کہ پولیٹیکل پارٹیز سپورٹ کناں۔ یہ ہبر بالکل صحیح ہے کہ پولیٹیکل پارٹیز کہ استیں منشیات فروشاں سپورٹ کناں، منشیات فروشاں چہ کہ استیں آ چندہ بھی گراں اور منشیات فروشاں کہ استیں مدد بھی لوٹاں۔ منا افسوس ہے کہ ہما ٹائم عزیر وتی عروج ءِ تہا آیا، رحمان وتی عروج ءِ تہا آیا، من یک چشینیا شتاں جلسہ ءَ، منا ظفر ءَ توار کو پیپلز پارٹی ءِ کہ جی ہما 12 مئی ءِ حوالے ءَ چہ مردم جنگ بیتگاں، تو مہربانی کن بیا اے جلسہ ءَ بنے۔ من و انکار کو، من گو من نیایاں۔ عثمان بلوچ ءَ منا مجبور کو کہ رہیں، من گو یار ادا ہمے سردار رحمان و فلانا فلانا، ما چون آئی تعریف ءَ کت کنیں، ما کت نہ کناں۔ خیر ما شتیں، شتیں ما نشتیں۔ برزا مزنیں بینرے لگتگا سردار عبدالرحمن بلوچ۔ من گو یار عثمان تو مارا رسوا کونی، ما ایشی بینر چیرا نشتگیں۔ منشیات فروشے، سردارے و نئیں۔ منی کشا نشتگا عزیر، رحمان شتگا ایرانا۔ من ظفر توار کو، من گو منی تقریرا جلدی کنائیں، من رواں۔ آئی گو نا لالا تئی وا آخر ہے، من گو آخر ہے نا، منی گا ساری گوشی شریں، عزیر اگا کنائیں۔ پدا تئی، عثمان اگا کنائیں، پدا تئی تقریر کنائیں۔ ٹھیک ہے۔ عزیر اتک صاحب مائک ءِ سرا، ہمارا دو صاحب ہے، ایک آصف زرداری صاحب، ایک ظفر مرزا صاحب۔ ہمارا دو صاحب ہے، ہمارا گلے میں پٹا باندھا ہوا ہے، پٹا کھولے تو دیکھو ہم کیا کرتا ہے اس ایم کیو ایم کے ساتھ اور فلانے کے ساتھ اور اس کے ساتھ۔ من گو یار عثمان نی ما کچک بھی بیتے۔ میں چشین بھی ات، پٹا بھی ات، میں گٹا۔ ٹھیک ہے، نیچے کنے۔ خیر، منی واری ات تقریر ہے۔ گڑا من یکدم جذباتی تقریر ہے۔ بلوچ ایسا ہے، بلوچ ایسا غیرت مند ہے، بلوچ فلانا ہے، بلوچ یہ ہے، بلوچ کو کوئی فلانا فلانا۔ بچارے درو چاپ جنگا لگتا، نی ما پدا اتکاں، بلوچ کو کوئی کتا نہیں بنا سکتا۔ جو بلوچ نہیں ہے، جو گلے میں پٹا اس کا کوئی باندھے، وہ بلوچ ہی نہیں ہے، وہ غیر بلوچ ہے، وہ فلانا۔ ما تقریر کو، خیر ما نشتاں نی ما عثمان بلوچ لگو، وہ تانکہ یہ سرپد میں من چے گو درا۔ یہ سرپد نہ میں من چے گو درا۔ ما درت کے ادا ہمیں انی اکبر ولی ذکر ات کہ اکبر ولی مقابلہ کو گوں منشیات فروشاں۔ او ڈاکٹر جنگ بیتگا، ما اتکگ اتاں پرسا، اکبر ولی ءِ، اکبر ولی ءِ پرسا ما اتکگ اتاں، ما اودا درائیں مئے لیڈر بھی ملیر ءِ موجود اَنت درا۔ من اکبر ولی ءَ را گو، من گو یار ریزسٹ کن۔ یاد ہے ترا؟ من گو ریزسٹ کن، دانکہ تپنگا گوں ریزسٹ نہ کنے، اے تئی جان نہ چھٹی۔ سمجھتے نا؟ تئی وہ واجہ وڈیرا رواں، عزیر کرا فیصلہ ہے۔ تو چون ایشاں ریزسٹ کت کنے؟ سمجھتے نا؟ تو ایشاں ریزسٹ کن اور ایشانا تو جنے گڑا اے دبرے کپا رخ نہ کنا۔ اگر نہ جنے گڑا مصیبت ہے۔ ڈیفنس کمیٹی بایدے ما اڈ بکنے، ایشانی مقابلہ بکنے، ما فلانا بکنے، ایشانی مقابلہ بکنے۔ بلے آ وقت کسا نہ اشکو۔ تو اے انچیں زہرے کہ قومانی وجود ءَ ختم کن۔ اے منشیات۔ اے دنیا ءِ تہا انچو بیتا، ہر جاگہ قوم غلام جوڑ کنگ بیتگاں، ساری ءَ اینا منشیات دیگ بیتا، ہما ریزسٹنس موومنٹ ءَ را۔ اور آ منشیات داتا اینا واپینتگش۔ بالکل ختم کتگ۔ تو لہذا مرچی منی خیال ءَ باز شریں یک عملے کتا بی ایم ایم ءَ کہ اے میٹنگ لوٹائینتا۔ ما باقی سنگتاں صاحب داد گوٹ والے نے بھی دعوت داتگا، بلے آیاں پدا معذرت کو، گوشی ما اتک نہ کنیں، ما کمو کار یا گھٹیں۔ ما درستاناں دعوت داتگ۔ اور منی خیال ءَ اے مئے پریپریٹری میٹنگ ءِ 26 تاریخ ءَ منشیات ءِ خلاف ءِ روچ کہ است، آ روچی مارا وتی شو آف اسٹرینتھ کنی۔ دنیا ءِ منشیات خلاف ءِ روچ کہ است 26 تاریخ ءَ۔ تو 26 تاریخ ءِ واسطہ ما وتارا تیار بکنیں۔ او بلوچ ءِ علاقہ انت، ہر جاگہ منشیات است۔ ٹھیک ہے۔ آئی خلاف ءَ ما چوش بکنیں، بل ما اے ذہن ءَ بداریں۔ تھانہ بھی آئی گوما گون ایں، گورنمنٹ بھی آئی گوما گون ایں، رینجرز بھی آئی گوما گون ایں، فوج بھی آئی گوما گون ایں۔ ایشی ءَ بہ سمجھے، اگر ما سمجھیں کہ ما رویں ڈی I جی کرا، آئی جی کرا، ہچ حاصل نہ بی۔ تئی ریزسٹنس کہ استے، آ تئی جان ءَ چھڑائینی۔ ریزسٹ نہ کنے، جان تئی نہ چھٹی۔ گڑا ہمے باری ما۔ اور ریزسٹنس واسطہ قربانی بھی دیگ کپی۔ باز، ٹھیک ہے نا؟ ہما ٹیما کہ ما عزیر مخالفت کتگا، منا کہ استے مردم گو تو مگو اشی خلافا۔ وہ چیا ما گوشاں بھئی اس تباہ کنگے، مئے درائیں معاشرہ تباہ کنگے، مئے بلوچانی معاشرہ تباہ کنگے، ما چیا ما گوشاں؟ گوشی ترا جناں، وہ بلے منا جناں۔ ٹھیک ہے، بلے گوشگ و کپی کسے نہ کسے۔ تو لہذا یہ مزنیں جد و جہد ہے، باز یونٹی لوٹی، باز اسٹرینتھ لوٹی اور باز زیادہ ہمت لوٹی۔ ایشی بغیر کہ استے ایشیا کت نہ کنے۔ ہمت لوٹی، یہ تئی سہ فریقی جنگ ہے۔ پولیس ءِ گوما بھی جنگ ہے، تئی رینجر ءِ گوما بھی جنگ ہے، تئی فوج ءِ گوما بھی جنگ ہے۔ پرچے یک بالکل سازشی ءِ تحت کہ استے بلوچ ڈائسپورا ءَ را کہ استے نی زیادہ زور دئیگ ءَ اور آیاں نشائی کنگ ءَ، اودا کارا نشہ کارگ ءَ۔ پدا دوبارہ شاید گینگ وارا بھی بیاراں۔ گینگ وارا بھی شاید شما گندگ ءَ عزیر ءَ انچو کہ کیس ختم بیگ ءَ، ہمے ڈولا کہ گینگ وار بھی دوبارہ کئے۔ اور گینگ وار ءِ بھی مقابلہ کنگی ہے۔ گڑا چو نہیں کہ لالا اے عزیرا بل نی اتکا نی چون کنے، لالا ایشی تپنگو نہیں نا، گڑا مقابلہ کنگی ہے۔ ٹھیک ہے۔ تو لہذا شمے باز باز مہربانی، شمے باز شکریہ، سلیم جان ءِ شکریہ کہ سلیم جان اتکا ادا مرچی نشتا، اور بلے چونکہ ٹائم نیستا تو لہذا منا تقریر کنگ کپت، اگر دو چیزیں گپ جنگ لوٹے۔ مہربانی، مہربانی۔ باز باز مہربانی سلیم بلوچ، تئی ما منت واریں، ترا باید کسی پیشہ ہے، تو 10 گھنٹے ہم کسی ٹائم دات نہ ہوتا۔ ما بلے تئی دل ءِ جہلانکی ءَ چہ منت کریں۔ ما گڈسرا کسے یک لہتے فیصلہ میں ما روگ ایں کہ ادا ما کوشش میں اے بیتگ کہ ما کراچی ءِ کہ مختلفیں علاقہ منشیات ءِ خلاف ءَ کہ جہد کنوکیں سنگتاں آہانی یک مشترکہ کمیٹی بہ بنائینیں کہ آ مستقل بنیاداں یک دگراں گوں رابطہ ءِ تہا بہ باں۔ ہما آواز کہ سستہ ملیر او کسے لیاری مارا گندگا باز ٹائما کئے کہ مختلف ایشوزانی سرا آ جتا جتا آں۔ آ کسے یک دگراں گوں ہوار نہ آں۔ باز ٹائما اودا واقعہ بی تو ما صحیح نہ ہو، مئے کسے واقعاتاں آ صحیح نہ آں۔ لہذا اے کہ کار کنگایاں اے منشیات ءِ خلاف ءَ، ما لوٹاں کہ لیاری ءِ او ملیر ءِ کسے ہما سنگت کہ جہد ءِ تہا آہانی یک مشترکہ کمیٹی ءِ تشکیل دیگ بہ بیت او آ رضاکارانہ حوالہ ءَ کسے نام ءَ بدیاں۔ من کسے تجویز کناں ادا چہ طارق کہ یک ایکٹیوسٹ ایں، آ طارق ءِ نام کسے آئی تہا ہوار ایں او اگر لیاری ءِ سنگت نندوک انت تو آئی تہا کسے وسیم سربازی او عبید آ کسے حوالہ راشد حوالہ او بلوچ متحدہ محاذ ءِ کسے سنگتاں چہ ہم یک دو کس آئی تہا کسے ہوار بہ بیت تاکہ ایشانی مستقل بنیاداں یک رابطہ بہ بیت او آ کمیٹی دیمترا وت موتا بنندیت او کسے 26 جون ءِ تمامیں کہ ذیلی چیز است آیاں طے بکنت۔ ایڈز تھرو ڈسٹرکٹ ملیر ءَ ما چار پنچ بلڈنگ سروے کتا کہ آیاں چہ یک بلڈنگ انشاءاللہ تعالی سلیکٹ کنے اور آئی ءَ ریہیبلیٹیشن سینٹر بنائینے۔ تو انشاءاللہ تعالی آئی سرا کار بیگ ءَ اور انشاءاللہ تعالی ریہیبلیٹیشن سینٹر ملیر ڈسٹرکٹ توکا چار پنچ بلڈنگ، یکے مثلاً ایشی کہ کوبرا پار ہے، یکے ہما ولی محمد میتگ ءِ جالا یک پرانا جو کالج استے ہما ہے، اور یکے استے میمن کوٹا جو ایڈ سے ہاسپٹل رن بیگ ءَ، برابر ءَ دگہ یک بلڈنگ استے ہما ہے۔ تو انشاءاللہ تعالی یک نہ یک بلڈنگ سلیکٹ کنے اور اودا ریہیبلیٹیشن سینٹر انشاءاللہ تعالی بنائیں۔ Thank you. باز باز مہربانی دوستیں، مئے ادا شریک بیوکیں مہمانانی، تنظیمانی کہ آیاں وتی وقت دات و کسے دراج کشیں سیمینار ءِ بہر بیتاں، بلے سیمینار کسے یک فروٹفل سیمینار ءِ و ایشی ءِ اثرات یقیناً فی الوقت مئے نزا نیایاں، بلے دیر بہ دیر ایشانی کسے اثرات ما گندیں۔ مئے باز باز منتوار و کسے ما وتی سیمینار ءِ ہمدا ہلاسی ءِ جارا جنیں۔